السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں امید کرتا ہوں کہ آپ تمام دوست اللہ کی رحمت اور فضل سے خیر و عافیت سے ہوں گے۔ آج جو میں وظیفہ لے کر آپ دوستوں کی خدمت میں حاضر ہوا ہوں، یہ محبت کے حوالے سے وظیفہ ہے۔ اگر آپ چاہتے ہیں کہ کسی کے دل میں آپ کی محبت پیدا ہو اور محبت کا جوش بڑھتا جائے، مطلوب کہ دل میں صرف آپ کا خیال رہے، اسی طرح میاں بیوی کے لیے بھی یہ عمل بہت زیادہ فائدہ مند ہے۔ سال بھر میں 2-3 دفعہ اس عمل کو دہرائیں، اس سے میاں بیوی میں محبت بڑھے گی۔ عمل چھوٹا ہے لیکن اس کی تاثیر بہت زیادہ ہے، لہذا عمل کو پوری توجہ کے ساتھ سن لیں اور اللہ کی ذات پر پورا یقین رکھتے ہوئے اس عمل کو کریں۔ انشاءاللہ آپ کو اس کا ضرور فائدہ ہوگا۔ 786 مرتبہ بسم اللہ الرحمن الرحیم پڑھ کر پانی کے پیالے پر دم کریں۔ انشاءاللہ یہ پانی جس کو بھی پلائیں گے وہ آپ سے محبت کرنے لگے گا۔ میاں بیوی کو بھی چاہیے کہ سال کے اندر 2-3 مرتبہ بسم اللہ شریف کا پانی ایک دوسرے کو پلایا کریں، اس سے ایک دوسرے کے درمیان محبت میں اضافہ ہوگا۔ آپس میں جو تھوڑے بہت جھگڑے ہیں وہ اس عمل کی برکت سے ختم ہو جائیں گے۔ میں امید کرتا ہوں کہ آج کی ویڈیو آپ دوستوں کو پسند آئی ہوگی۔ ویڈیو پسند آئی ہے تو ویڈیو کو لائک اور چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں، اور اس وظیفے کو اپنے گھر والوں اور دوستوں اور رشتہ داروں کے ساتھ صدقہ جاریہ سمجھ کر لازمی شیئر کریں، اور اس کے ساتھ ہی مجھے اجازت دیں اور اپنا بہت سارا خیال رکھیں اور مجھے خاص اپنی دعاؤں میں ضرور یاد رکھیں۔ السلام علیکم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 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 بسم اللہ الرحمن الرحیم۔
بسم الله الرحمن الرحيم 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 بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم. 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 بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم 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 بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم. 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 بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم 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 بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم. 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 بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم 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 بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم. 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 بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم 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 بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم